علیکم میں اسلام سوسا تکیر اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال امید ہے سارے ٹھیک ٹھاک خیر تنا لو سو اج ایک دفعہ پھر سنی خدمت وچ ایک نئی ویڈیو کے نیچے حاضر ہوئے ہیں اج اسا کھلتے ہیں ایتھے ڈڈیال بازار ہے ایتھے ایک بہت بڑی شاپ ہے اس شاپ دا نام ہے جی ڈڈیال شوز اینڈ بیگ ادھر تساں کی ہر قسم دا بیگ اس تو علاوہ بوٹ اس تو بعد کہنے نے ٹروزا شرٹا گھڑیاں شریاں ہر پرفیوم ہے ادھر ہر قسم دی چیز لبے سی تے اے ڈڈیال نے ازا کشمیر نے سب تو بڑی دکان ہے تے ایتھے کنا سے پاکستان تو بھی تے اس تو علاوہ لینڈ تو بھی بندے اتنے اچھے ہیں اس دکان اوپر یعنی کہ بہت مشہور دکان ہے اس علاوہ جو پاکستانی جی کرکٹر کچھ خاص جی مشہور پلیئر وہ اس دکان میں اچھے ہیں وزٹ کرنے اس علاوہ ادھر چیزیں چیزیں شاپنگ شاپنگ کن ہیں تو اصل ان اندر جڑساں اتنے اصل نے انہیں ایک بھائی نے اصل عرفان صاحب نے انہوں نے اندر جڑساں تو انہوں کو اصل اس بارے مزید کوئی تفصیل نہ پوچھنے ہیں اس چینل اوپر نویں آئے اس چینل کی سبسکرائب کرو جو بیل نہ کرو اس کے لازمی پریس کرو تاکہ اصل نویں ویڈیو نے نوٹیفکیشن آسانی نال ملنا اچھا جی تو اس ٹائم اصل یہ دکان نبھا ہے تو ان سے اندر جڑنے ہیں تو انہوں کو مزید پوچھنے اس لیے اصل دکان اندروں وزٹ بھی کرانے ہیں ہے جی اصا دکان نے بالکل اندر آئی گئے ہیں تو سب تو پہلے اصل دکان پوری دسنے ہیں تو اس بعد اصل ان کو انٹرویو بھی کھنے تو اس دکان کے بارے میں مزید اصل ان کو کچھ پوچھنے ہیں تو سب تو پہلے اصل پوری دکان وزٹ کرانے موجود نے عرفان صاحب تو اصل ان کو پوچھنے ہیں تو اس دکان بارے دکان متعلق السلام علیکم وعلیکم السلام جی جناب کیا حال ہے الحمد للہ جی اللہ کا شکر الحمد للہ تو اس دکان کی کتنا عرصہ ہے اصل الحمد للہ میں 14 سال ہو گئے نا ڈڈیال شوز ان شاء اللہ کاروبار شروع کیتے ہیں تو برینڈ نہیں ٹوٹل ساری شاپ ہے ہر قسم کا برینڈ نہ مال لفسی سنگھ ان شاء اللہ بڑے بڑے کرکٹر بڑے بڑے سپورٹ مین بڑے بڑے انگلینڈ نے کسٹمر 95% ان شاء اللہ سارے کو اچھے ہیں اس واسطے سب کوالٹی ہے معیار ہے سپورٹ سٹینڈرڈ ہے اسلام آباد بندے اچھے ہیں ان شاء اللہ پورے آزاد کشمیر تو سب بڑی شاپ ہے واچنگ بیلٹ ٹرین ٹریک سوٹ ایوری تھنگس پوری ورائٹی سے لفسی الحمد للہ اچھی کوالٹی اور معیار یو کے اسٹینڈرڈ مطابق اور پرائز پاکستانی ہو سی تو ان شاء اللہ ساری شاپ پر وزٹ کرو ایسی گل کو نہیں ان شاء اللہ کوالٹی ہے تو خاص طور ینگسٹر واسطے کافی چیزاں سب کو واچنگ نہ سکاف ہے اس بعد ٹروزر نہ مطلب ہے کہ بریسلٹ ایون ہر چیز اسیسری موجود ہے برانڈ والی ساری انٹرنیشنل برانڈ نہ دے رہے ہیں انگلینڈ نے انہوں نے ذریعے ساری چیزاں سب کو موجود نہ تو الحمد للہ لوگ اصل کافی جانی کوالٹی ورائٹی کافی اصل کی پسند کرنے کے اچھے ہوئی ورائٹی رکھیے سو تو ان شاء اللہ ہماری پوری کوشش ہے کہ میں پورے ڈڈیال نے لوگوں کی جانی اچھی اسی چیز جانی پرووائڈ کرا کہ جس نے انہوں کی جانی اسلام آباد یا اور کسی شہر جانا نہ پوائے الحمد للہ میں اس نے کافی کامیاب ہاں تو ڈڈیال لوگوں نے بھی بڑا مشکور ہاں کہ انہوں مارنا بڑا تامن کیا ہوا الحمد للہ اس ٹائم تک کرنے پہ ساری کوالٹی الحمد للہ سینٹوریس تیگیگا ماگل اچھی پورے پورے پاکستان اچھی کوالٹی معیار ساری دکانوں کا سٹینڈرڈ ہے ان شاء اللہ پورے سنگی جانی پورا معیار اتھی لفظی الحمد للہ جی ماشاء اللہ اللہ تعالیٰ نے کاروبار مزید رکھے تھا پھر میں آمین تو ان اصل کی مزید دکان وزٹ کرانے ہیں اس تو بعد اتنا گھڑیاں شڑیاں نے چھاپا شاپا بھی ہیں بیگ وغیرہ اصل دسنے ہیں رنگ وغیرہ بھی انہیں رکھے ہوئے ہیں تو اس تو بعد پھر اصل اجازت اچھا جی تو اس تو علاوہ ہے تو کچھ گھڑیاں تصا صحیح زبردست قسم صحیح اگر مہنگی تو مہنگی بھی گھڑی چاہیے تو برانڈڈ مال ہو ادھر لبسی تو اس تو علاوہ انہیں رنگ وغیرہ بھی رکھے ہوئے ہیں اوپر رکو جی رنگ پے ہوئے تو ماشاء اللہ بڑی زبردست دکان ہے ہر قسم کی تصاویر یعنی تصا سوچ سو تو انہوں کو چیز موجود ہو سکے دکان اندر ہاں تو ادھر کہ مارو جی کیمرہ کھول لو یہ تو کچھ بچے نے ماشاء اللہ اتنے لگے ہیں سینڈے شینڈے لگے ہوئے ہیں
ਜੁੱਤੀਆਂ ਵਗੈਰਾ ਵੀ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਨੇ ਇਹ ਲੇਡੀਜ਼ ਸਲਿਪ ਤੇ ਜੁੱਤੀਆਂ ਨੇ ਇਹ ਸਾਰੀਆਂ ਲੇਡੀਜ਼ ਵਰਾਇਟੀ ਹੈ ਇਸ ਸਾਈਡ ਮਾਰੋ ਐਸਾ ਤਾਂ ਕਹਿ ਸਕਦੇ ਹੋ ਸਭ ਬੂਟ ਵਗੈਰਾ ਹੈਗੇ ਲੇਡੀਜ਼ ਅਤੇ ਉੱਪਰ ਬੈਗ ਵੀ ਪਏ ਲੇਡੀਜ਼ ਅਤੇ ਇਹ ਸਾਰੀ ਵਰਾਇਟੀ ਇਸ ਟਾਈਮ ਹੈ ਇਹ ਲੇਡੀਜ਼ ਨਹੀਂ ਹੈ ਮੇਰਾ ਕਿ ਇਧਰ ਸੱਚ ਬਲੀ ਸਾਹਿਬ ਇਹ ਤਾਂ ਕੁਝ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਰਸ ਵਗੈਰਾ ਨੇ ਉੱਪਰ ਟੋਪੀਆਂ ਵਗੈਰਾ ਪਈਆਂ ਨੇ ਸਤਾ ਕੀ ਸਕਦੇ ਹੋ ਜੀ ਇਨਕਾ ਲੱਗੀ ਜਾਂਦੇ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਇਨਕ ਸਾਂ ਕਿਧਰੋਂ ਹਲਬ ਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੁਨਾਸਬ ਰੇਟ ਉੱਪਰ ਇਸ ਸਾਈਡ ਸ਼ਰਟਾਂ ਦਾ ਪੈਂਟਾਂ ਹੈਗੀਆਂ ਅਤੇ ਇਹ ਉੱਪਰ ਸਕਾਫ ਪਏ ਜੀ ਗੁੱਚੀ ਦਾ ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਅਰਮਾਨੀ ਹਰ ਕੋਪਰੀ ਨਾਲ ਸਕਾਫ ਹੈ ਅਤੇ ਬਾਕੀ ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਇਹ ਵੀ ਤਾਂ ਕਹੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੁੱਤੀਆਂ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਸਾਂ ਕਿਧਰ ਜੁੱਤੀ ਇਧਰੋਂ ਹਲਬ ਸੀ ਇਹ ਮੁੜੀ ਹੈਗੀਆਂ ਜੀ ਲੈਟਰ ਵਗੈਰਾ ਨੇ ਸ਼ੱਕ ਬਣਿਆ ਹਾਂ ਲੈਟਰ ਨੇ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਕੰਪਨੀ ਨੇ ਲੈਟਰ ਹੈ ਇੱਥੇ ਅਤੇ ਬਾਕੀ ਸਾਂ ਇਸ ਸਾਈਡ ਮਾਰਜ ਵੀ ਸਭ ਕੈਮਰਾ ਇਹ ਸਾਂ ਕਿ ਵਾਲਟ ਯਾਨੀ ਕਿ ਜਿਸ ਕਿਸਮ ਬਟਵਾ ਨੇ ਇਹ ਸਕੋ ਜੀ ਹਾਫ ਬਾਜ਼ੂ ਇਹਨਾਂ ਰੱਖੀਆਂ ਨੇ ਕੋਟ ਵਗੈਰਾ ਬ੍ਰੈਂਡਿਡ ਮਾਲ ਆ ਸਾਰਾ ਜੀ ਜਿੱਧਰੂ ਯਾਨੀ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਨੇ ਆਵਾਮ ਹੀ ਥੱਚਣੀ ਹੈ ਇੰਗਲੈਂਡ ਦੀ ਆਵਾਮ ਬ੍ਰਿਟਿਸ਼ ਲੋਕ ਹੀ ਥੱਚਣੇ ਨੇ ਬੈਲਟ ਵਗੈਰਾ ਨੇ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਹਰ ਕੰਪਨੀ ਨੂੰ ਸਾਂ ਕਰੀ ਇਧਰੋਂ ਲਭ ਸੀ ਫਿਰ ਕੋਲ ਕੋਲ ਜੀ ਵਲੀ ਸਾਹਿਬ ਸਹੀ ਇਹ ਤਾਂ ਕਹੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਇਸ ਦੁਕਾਨ ਨਾਲ ਲਾਜ਼ਮੀ ਵਿਜ਼ਿਟ ਕਰੋ ਤੁਸੀਂ ਕਿ ਇੱਧਰੋਂ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਚੀਜ਼ ਲੱਭਸੀ ਯਾਨੀ ਕਿ ਤੁਸੀਂ ਜਿਹੜੀ ਮਰਜ਼ੀ ਜਿਹੜੀ ਕੋਪਨੀ ਨਾ ਕਿ ਨਾਕਸ ਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹ ਚੀਜ਼ਾਂ ਇਹਨਾਂ ਕੋਲ ਮੌਜੂਦ ਨੇ ਅਤੇ ਜ਼ਬਰਦਸਤ ਕਿਸਮ ਯਾਨੀ ਇਹਨਾਂ ਦਾ ਰੇਟ ਵੀ ਮੁਨਾਸਬ ਹੀ ਹੈ ਸੋ ਇਸ ਦੁਕਾਨ ਹੈ ਇੱਕ ਦਫ਼ਾ ਲਾਜ਼ਮੀ ਵਿਜ਼ਿਟ ਕਰੋ ਅਤੇ ਬਿਲਕੁਲ ਮੇਨ ਬਾਜ਼ਾਰ ਦੁਕਾਨ ਹੈ ਮਰਕਜ਼ੀ ਮਸੀਤ ਨੇ ਕੋਲ ਕਾਲ ਹੈ ਦੁਕਾਨ ਅਤੇ ਇਸ ਪਲਾਜ਼ੇ ਦਾ ਨਾਂ ਕਵੇ ਇਬਰਾਰ ਸ਼ਾਪਿੰਗ ਸੈਂਟਰ ਅੱਛਾ ਜੀ ਪਲਾਜ਼ੇ ਨਾਂ ਜੀ ਇਬਰਾਰ ਸ਼ਾਪਿੰਗ ਸੈਂਟਰ ਹੈ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਨਾਂ ਕਵੇ ਮੁਹੰਮਦ ਇਸਮਾਇਲ ਇਸਮਾਇਲ ਤੁਹਾਡਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਮੁਸਤਫਾ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਇਰਫਾਨ ਸਾਹਿਬ ਨੇ ਬੇਟੇ ਤੋਂ ਤਾਂ ਸਕੂਲ ਪੜ੍ਹਨੇ ਤਾਂ ਵੈਸੇ ਉਹਨੇ ਛੁੱਟੀ ਤਾਂ ਇੱਥੇ ਦੁਕਾਨ ਵਿੱਚ ਆਇਆ ਤਾਂ ਉਹ ਪੜ੍ਹਾਈ ਕਿਵੇਂ ਚੱਲ ਰਹੀ ਹੈ ਬਹੁਤ ਅੱਛੀ ਬਹੁਤ ਅੱਛੀ ਪੜ੍ਹਾਈ ਚੱਲ ਰਹੀ ਹੈ ਤੁਸੀਂ ਲਾਜ਼ਮੀ ਇੱਕ ਦਫ਼ਾ ਇਸ ਦੁਕਾਨ ਵਿਜ਼ਿਟ ਕਰੋ ਤਾਂ ਉਹਨਾਂ ਸਾਂ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਕਿੰਝ ਫਿਰ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼